الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، شمئے داشتگیں واہگ و مراد سرجم باتاں، اللہ ءِ رحمتانی بہرہ مند بات ئے، چہ روچ ءَ روژناتر بات ئے، جہان ءِ وشی نصیب ءَ باتاں، ہچ وڑیں گم مگندات ئے، ہدا شمارا آباد کنات۔ پنچ وہد ءِ نماز ءَ مسیت شمئے قسمت ءَ بات۔ امروز ءِ بہشت ءَ بات ئے۔ ہم بات۔ ایشیں نیک دعائے کنگ ءَ شمئے داشتگیں واہگ و واہشت و مراد پیلہ و سرجم باتاں۔ مروچی اگست ماہ ءِ 11 تاریخ انت، 2023 سال انت۔ روچ مروچی جمعۃ المبارک ئیگ انت و جمعہ ءِ روچ انت، بابرکتیں روچے کہ اے روچ ءِ تہا بازیں چیز بوتگاں۔ اے روچ ءِ توکا سرزمین جوڑ بوتا و اے روچ ءِ توکا ارواہ برزگ جوڑ بوتا و اے روچ ءِ توکا حضرت یونس علیہ الصلوۃ والسلام چہ ماہیگ ءَ چہ لاپا چہ در اتکا و اے روچ ءِ توکا قیامت ہم بیتیں۔ گڑا اے روچ ءِ عبادت، اے روچ ءِ مچی یقیناً، یقیناً یک شریں مچی یے و اے روچ ءِ توکا کجام یک بنی آدمی ءِ یک نہ یک دعائے قبول بیتیں۔ آئی ءِ گیشینتگیں وہد نیستاں، گڑا دعا بلوٹے، گوں دعا بلوٹے پہ وتا، پہ دگراں، پہ من ہم۔ و شما وش و وشدل باتے۔ و اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں۔ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت جاوید صالح بلوچ ءَ۔ و ما شمارا یک حالے دیاں کہ عنقریب ما ایکسیئن واپڈا بنگل مری صاحب ءَ را ریڈیو تربت ءَ دعوت دیں و آئی ءَ را شما ہم جست کت کنئے، آئی ءَ را شما ہم ٹیلیفون کت کنئے، ہمے نمبرانی سرا، 08524117779 ءِ سرا شما وتی جستاں کت کنئے کہ اے انونیں بجلی بحران کہ اتکا، ایشی ءِ بنکی سبب چی انت؟ و مئے گوما مزنیں شنکاری ءَ کہ مئے توار ءَ دور و در شمئے گوشانی سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی مئے پینل آپریٹر انت اودا مراد علی مہر، وسیم اکرم، سراج الحق و محمد الیاس کہ اودا مئے توار ءَ دور و در شمئے گوشانی ندر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت و سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جی، مڑاہداراں، مرچی ما گپ جنیں، بلکنا مرچی ما گپ جنیں اے بنگپ و اے سرحال ءِ سرا مسترینانی ادب و مسترینانی گپانی زورگ و نیکیں و داناہیں مردمانی مجلسا نندگ و پادآہگ و آہانی ہبرانا پہ دلجمی ءَ اشکنگ و آہانی سرا عمل کنگ و مسترینانی ہبرانی زورگ انسان ءَ را مزن و مزن نام جوڑ کنت۔ بے ادب و ناپرمانیں مردم پائدگ ہچ نہ زورنت و نقصان و تاوان بار بنت و شیطان ءَ اللہ ءِ حکم ءَ را نہ زرت، گڑا مردود بوت۔ اے ویل پہ، اے ہبر پہ، اے قصہ پہ، اے حال پہ انساناں شریں پنتے کہ حکم زوری ءِ تہا برکت انت و ناپرمانی شومی یے۔ و علامہ اقبال گوشیت کہ من چہ کتاباں علم ونت حاصل کت، بلے منی دل ءَ را روژنائی چہ بزرگانی مجلس ءَ گوں آہاں نند و نیاد ءَ گوں آہانی گوما نند و نیاد ءَ رست۔ گوشیت کہ مولوی جلال الدین تانکہ شمس تبریز ءِ غلام نہ بوت، تہنا مولوی منت۔ وہدے کہ شمس تبریز ءِ غلام بوت، تہ مولا ءِ روم جوڑ بوت۔ و قرآن مجید ءِ تہا دائما ہمے ہبر ءِ فرمان دیگ بوتا کہ اللہ ءِ بندگی ءَ بکنیت و اللہ ءِ رسول ءِ حکماں بزوریت و ہمائی ءِ حکماں بمنیت کہ آ شمئے مستر و شمارا زیات زانتکارتر انت و شمارا چہ گیشتر زانتکارتر انت۔ و اے حکم ہمے ہاترا دیگ بوتا، حکم زوری مردما سگ و صبر ءِ سبق ءَ دنت، تچکیں راہ ءِ سرا گوزگ ءَ کمک دنت و چہ گناہاں چہ داریتیں۔ و باز رندا چوش ہم بیتیں کہ مردم یک حکمے ءَ سرپد نہ بیت یا آئی ءِ ہما تب و دل کش ءِ وڑا نہ بیت، تہ آ جیڑگ ءَ لگیت۔ گڑا اے وڑا مارا اے چارگ لوٹیت کہ مارا فرمان دیوک ءِ زانت چہ مئے زانت ءَ چہ گیشتر انت۔ و آ ہر پیما و ہرچیا چما شرتر زانت و پمے ہاترا الما حکم ءِ تہا یک شری مان انت و پمے واسطہ ہماہانی حکم ءِ زورگ ءِ کہ مارا گوشگ بوتا، مارا حکم دیگ بوتا، گڑا الما آہانی حکم ءِ زورگ و آہانی سرا عمل کنگ بہ بیتیں۔ نوں ما بچاراں کہ مئے چاگرد ءِ توکا مسترینانی ادب نیست انت و مسترینانی گوما گوں ترند زبانی ءَ گپ جنگی ایں، گوں کوکار و جاک ءَ گپ جنگی ایں و زبان ءَ را چلک چلک ءَ ما وتی دگر ءَ بل، ما وتی پت ءِ ہبر ءَ ہم گوش نہ داریں، وتی مات ءِ ہبر ءَ ہم گوش نہ داریں۔ اے یک سکیں نزوری کہ مئے چاگرد ءِ توکا مان پتاتا و جہد بہ کنت ہمیش کہ اللہ ءِ گوشتگیں گپانی سرا، آہی حکمانی سرا ما شما برویں، دانکہ مئے گوں شمئے رہبند بگیشیت۔ منی آپریٹر؟ جی۔ آپریٹر، دستی ادا، دستی اودا۔ بلے اللہ ءِ دوستی ءِ، بچا، اللہ ءِ دوستی ءِ لائق بوگ ءِ واسطہ ہر مذہب ءَ را یک توجیلے گوشتگ کہ گوں ہر یک مذہبے شریعت ءِ وڑا آہانی رہبندانی سرا، سر و سوجانی سرا عمل کنگ بہ بیت۔ مرچی اقلیتانی روچ ہم دارگ بوگ ءَ کہ میان استمانی تکا 77 درصد، بزاں ہما 73 درصد کسیں اقلیت آں۔ 73 درصد ہرچ ملک ءِ توکا اقلیت موجود آں۔ نوں اقلیت ءِ توکا کہ ہندو مذہب ایں او عیسائی مذہب ایں، اے اقلیت ءِ توکا کاہنت ایں۔ او آہانی اقلیت گوشاں کم کارا، بزاں کمی، کسانکیں یک تعدادکے کہ یک ملک ءِ توکا بی کہ آودے اکثریت گیشتر انت و آودے اقلیت بزاں کمترین ءَ را گوشاں۔ گڑا اے آودا بیتیں مذہبی حوالہ ءَ ہم، پارٹی لیول ءَ ہم، او اے ایشانی مرچی روچ دارگ بوگ ءَ ایں۔ اے روچ ءِ دارگ ءِ مستریں مول ءُ مراد ہم ہمیش ایں کہ شما ہم انسان ئے و شمارا ہم حق است ایں، شمارا ہم زند ءِ راہ و رہبند گوازینگی ایں۔ سرجم تریں نمونہ اللہ تبارک و تعالی گوشتگ کہ اللہ ءِ دوستی ءِ لائق بوگ ءِ واسطہ ہر مذہب ءَ یک توجیلے گوشتگ گوں کہ ہر مذہب ءِ شریعت ءِ وڑ و رہبندانی سر و سوجانی سرا عمل کنگ بہ بیت، بلے اسلام ءَ چریشی ءَ چہ شرتریں توجیلے تدبیرے اختیار کتہ و آئی ءَ وتی پیغمبر حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ زند ءِ عملی نقشہ و درسانی دیما ایر کتگ و آئی ءِ رندگیری و تابداری ءَ را خدا دوستی ءِ لائق و آئی ءِ مہر ءِ حقدار بوگ ءِ وسیلہ جوڑ کتگ و پما اسلام ءِ تہا دو ارزش داریں چیز ہم است۔ یکے اللہ پاک ءِ پاکیں قرآن، بزاں قرآن کریم انت، و دومی آئی ءِ پاکیں نبی ءِ سنت انت۔ گوشداریں یک پربندے، پدا کائیں شمئے ٹیلیفون ءَ ہوار کنیں، 08524117779 ءِ سرا، 0852411779 ءِ سرا۔ و شما مارا اے ہم گوشت کت کنیں کہ مئے آواز شمئے حد ءَ سر بوگ ءَ انت یا سر بوگ ءَ نہ انت۔ و کجام یک گلیں گوشداروکے کہ کلوہ راہی کنگ لوٹیت انت، و کلوہ راہی کنگ ءِ ہاترا 03212551878 ءِ سرا مئے گوما ہمراہ داری کت۔ شاہ جان داؤدی ءِ توار۔ مڑدر ہم، شما ہم گوں ما جوڑت کت کنے، مئے آواز شمارا سر بوگا انت یا کہ نہ بوگا انت، 08524117779 ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے۔ عمل ءِ حساب و آئی ءِ آسر ءِ سرا انت۔ عمل ءِ حساب آئی ءِ آسر ءِ سرا بیت انت۔ و ہما عمل ءِ سرا بیسہ کنگ بیت کہ آئی ءِ آسر بزاں انجام شر بیت انت۔ و انچو نیت و ہما وڑیں عمل۔ بے حیا ءِ دل ہرچی لوٹیت بہ کنت۔ و جوانی دیوانگی ءِ یک تکے بزاں شعبہ یے۔ سادہیں و دلپہکیں مردم جنتی بنت۔ و قیامت ءِ روچا بدتریں مردم، ہرابتریں مردم، دودیمی آدینک گوشگ باں کہ دودیمی مردم باں کہ دودیمی آدینک ما بلوچ گوشاں۔ نوں دنیا ءَ مہمان ءِ وڑا بنند و اودا مسافری بکن و اودا وتی سفر ءَ دیما دکا دیان بو۔ مڑدراں گوشنت کہ زمین ہما جاگہ ءَ سچیت کہ آس پر انت۔ سچیت ہما ہند کہ آس روک انت۔ آ جاگہ کہ آس روک بیت انت، آ جاگہ سچیت۔ تاں آس روک مہ بیت، آ جاگہ نہ سچیت۔ ہرابیں کار ءِ آسر ہرابی انت و ہرابیں کار ءِ نشان مانیت انت۔ انچو کہ ما مرچی گپ جنگا اتیں کہ مسترینانی ادب و احترام، مسترینانی ادب، مسترینانی گپ ء زورگ انت و مسترینانی دیوانا نندگی انت و آہانی ہبر مارا گوش دارگی انت۔ و اے ساعت و دمانا شمئے ٹیلیفون و نیاہگا ہاں بوت کت کنت کہ مئے آواز شمارا سر بوگا نہ انت، بلے آئی ء سبب جی شر بوگا، اچھا، سر بوگا انت۔ اچھا، سر بوگا انت۔ الیاس گوشی، الیاس جان، تئی لک منت وار، آواز کہ مئے سر بوگا انت، گڑا مارا ٹیلیفون پرچہ نہ کنگا ہاں؟ ٹیلیفون پرچہ نہ آ؟ گڑا مئے گوشداروک بلکنا، ہاں، ٹیلیفون لگتا، گڑا نوں تقریباً آواز سر بوگا انت۔ الیاس جان، تئی لک منت وار۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، آصف مراد، آواز سر بوگا انت، تو انگہ رنگ نہ کتا؟ جی سر، ما ساری ءَ جو کت نہ کت تو وقتا کہ ہمے ترس ءَ اے وڑ کت نہ کو، ما انتظار کو کمو۔ اچھا، ترس ءَ اے وڑ کت نہ کو، تو ترس ئے مرچاں؟ ہاں، کبھی کبھی ہم ترس ئے سر۔ ہاں، کئی کرا ترس ئے؟ نہ، وتی مگہ تو جی کنگا شروعات ءَ ہمیشہ ہمے ترس ءَ ہچ کت نہ کو نا۔ ہاں، ہمے ترس ءَ۔ تو گوشت کہ بلکنا قدیر دماغ خراب بی بی، منا خبر داں۔ بلے ما ہبر نہ دیاں۔ منی ہبر بلکنا پہ شما شری مان بی، او بلکنا خرابی نہ۔ نہ سر، تئی ہبر چم و سر۔ جی۔ مدام نیکی شری پر سوچ کناں۔ جی، جی۔ جی، جی۔ نہ، نہ، بالکل دل ءَ مکن۔ گپ بجا مرچی، مسترینانی ادب ءِ بارہ تو چی گوشگ لوٹے کہ شمئے چاگرد ءِ توکا مسترینانی ادب و اخلاق گوں جوانیں رنگے ءَ تو گندگ ءَ، اگاں نہ تو وت چون ئے اے معاملاتاں؟ جی سر، بالکل ہمے گپ ءَ کہ تو جنگ ءَ ات ئے۔ مسترینانی ادب و عزت و احترام کنگ۔ جی، جی، جی۔ جی، اوشانی، یعنی میں مسترینانی ادب و اخلاق عزت ءَ بکنیں۔ جی، جی۔ و مدام مارا مسترین مردم اگر یک گپے سوج داں، سر سوجی داں، داں مئے شری ءِ واسطہ کنت نا۔ جی، جی۔ اگر مارا شہماتے جاں، مارا اذیت بھی داں، اگر مارا شہرت کاں، مارا بزاں مردمانی دیما پشل کاں، بلے باز مردم انچیں ہستن کہ پشل ہم نہ بناں۔ جی سر، بدبختی مردم کہ مسترین مردم ءِ گپاں نہ زوراں، وتی دل ءِ گپ کناں۔ جی، جی۔ اوشاں ما شرتر زاناں، مسترین مردم چی زاناں۔ ہاں۔ چو لگاں کہ یعنی تئی توکا چو زانت نہیں، چونکہ مسترین بزرگیں مردمی ترا سر سوچ کنگا انت، ترا شریں اذیت سرپدی دیگا انت، تو بزاں کہ ای توکا لالا برکت علی مان انت۔ لالا برکت علی مان انت۔ باز جوان، باز جوان، باز جوانیں رنگے ءَ تو گپ جت و یا مسترینانی ادب و اخلاق ءِ بارہ ءَ و یقیناً منا و ترا اے گپانی سرا بلکنا وتی خاصیں خیال دیگی ایں کہ مان تو مسترینانی ادب و عزت و احترام ءَ کہ کنیں، گڑا یقیناً مان تو سوبین بیں، یقیناً مان تو کامیاب بیں۔ انشاءاللہ سر، انشاءاللہ۔ جی، لک منت آہگے گوما ہمراہداری کنیں۔ سلامت بات۔ جی، سلامت بات۔ ہست باتے، ہست باتے، آہگے گوما جڑگے، عاصم مراد کہ گوما جڑتگ ات تو 0852411779 ءِ سرا شمئے ٹیلیفون منا پکار انت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ عبدالباقی جاپان چہ تعلیم توکا گوں ریڈیو تربتا گوں ہم ترانوں۔ جی، عبدالباقی جاپان، ما مدام کہ ہمے راہ کہ رواں، بالکل منی راہ سرا تو نندوک ئے برے برے، بلے ماشاءاللہ ما یک عجیبیں یک چیزے کپتاں، ہر دن کہ ہمدا کہ تئی لوگ انت تو ہمدا نندے، ای تئی، یعنی بیگاہن ٹیما تو تئی ٹیم پاسی ءَ کائے گوں سنگتانی گوما، گوں مردمانی گوما ملاقات ءَ، تئی دیم پہ دیم ءَ لہتیں پل انت کشتگاں، اے پل چون برتاں، یک روچے منی دل ءَ گوشت ایشانی پوٹو یا عکسے بکش۔ پل سر، من تو نمبر گوشتگا، او تی چو پیارا مان گوشتگا سر، دو سے دان ہستے، بلے کم سر، ما ہمے دیوارا تقریباً 16 تاریخ سر، بیا سر گڑا ہمیشہ ہمے پلانی جنداں تو ہستے میں لوگا کشتگا تو پدا بلے۔ گونڈو آ بتر شتے پدا نیال کن بارے جی، جی، سر۔ جی، ٹھیک ہے، ٹھیک ہے، منا اے پل سک دوست بوتاں، اور اے منی الان تئی دست کشاں، اور باز جوانیں رنگے آ جلوہ دات تو سر۔ نہ، تئی ریڈیو تربتا چی بغیر تاکہ سر جی۔ آئی ءَ بروتیں ایئرپورٹ چوک ءَ سر، ہم کشتگاں سر۔ بلے، بلے، زبردست، زبردست، زبردست۔ ماشاءاللہ، اے جلوہ ناکاں۔ بہرحال، اے من دیستاں، من زاناں، اے روچا کہ من گوزگا اتاں، من ترا ہم دیست نشتگ ات، تو منا سلام شوقین ادا۔ پدا ما ہمیں جی، آؤ، بیا، بیا، سرحال نیمگا۔ جی۔ سر، مزنیں مردمانی کسان مردم سر مارا لازم کنگی۔ بلے۔ جی سر، ما یک سرگوست سر، ما گوشاں کہ سر، ما یک دیوانے شتگ اتیں، گڑا انور شاہ کہتانی صاحب ہم نشتگ ہما دیوان ءَ۔ تو منا سر ہما چائنا ءِ بلاہیں یک پرپٹے گون ات، تو مستم پشت سرا پاتے دات و پدا واجہ سر منا آئی ءَ انچیں گپے گوشت، پدا آئی ءَ سر ما سک باز ادب و احترام کت و ما نشتاں، ہمائی کرا منا آئی ءَ سوج دا۔ آئی ءَ منا سے چار سوج دا، گوشی ابا استیں سر ما آئی ءِ گپ نہ زو سر، روچ مرچی سر ما پشتائینتا کہ سر ما آئی ءِ گپ نہ زرتا و مطلب اسپیڈ بوتگاں تو وتی ما زیادہ شپاس چکر رتگاں سر۔ آئی ءَ منا سک باز مطلب اش کہ گوشت، بلے ما آئی ءِ گپاں نہ زو، مرچی باز سر ما سک پشتائینتا۔ او سر نوں ہمائی گپ ءَ مطلب آ گپ ءَ سر 20 سال برز ایں۔ بلے۔ تو سر ما سک باز ادب و اخلاق کناں مردمان گوں، مستریں مردمے بی شر ءُ کستریں مردمے شر۔ اور قدیر صاحب دگہ گپے ہست، ما ہر وقت کہ بازار ءَ رواں یا کہ من دگ ءِ سرا وتی نشتگاں روڈ ءَ، بلے، تو نشئی مردماں ما سک سر ءُ سوج کناں، سک باز سرا اصلاح کناں، سک باز سوج دیاں۔ تو یک مردمے ہم مطلب آئی ءَ نشہ سک باز یلہ داتا، ہمے منی سر ءُ سوجاں دیت۔ باز جوانیں ہبرے، باز شریں ہبرے، باز نیکیں کارے۔ او اے کارا بالکل دستکشی مکن، بلکنا ہرچ تو ہچ وڑا یلہ دیگا نہ کہ بالکل۔ کباڑی والے نہ، نہ۔ کباڑی والے کرا نشئی سامان کے کاراں۔ جی، جی۔ منا گوشاں کہ سر ما بازار چکرے، مارا کس اے وڑیں گپ نہ گوشی، تو منا چوں اے وڑیں گپ گوشی، مارا چیا اے وڑیں سر ءُ سوج کنے، سر ءُ سوج کنے، مارا گپ گوشے۔ گڑا ما آ ما نمائندہ ہی آں واجہ۔ نہ، ہما نمائندہ ہی آں۔ صحیح گوشے، راست گوشتا، باز جوانیں رنگے تو گپ جت اور مارا سرپدی دات۔ مرچی باندا ما گندگاں کہ قدیر صاحب ہستیں بازاراں کہ روئے مردم ادب و عزت سر ندانا، ما تماشے مردمے، اگر سر مردمے ما گوشیں، واجہ دگ ءِ سرا کم کو موت سرا ما اوستاریں راہ بند مکن۔ تو قدیر صاحب انچو جذباتی با نہ کہ تعلیم آن تو کہ چیز ہستے ہم کو سینس ہستے، بس سک باز جذباتی بنت تو پدا ما دعوا سر گراں سر۔ بالکل صحیح گوشے۔ تب کمزور انت، تب نزور انت، تبانی دارگ سک گران انت۔ لک منت۔ مردم گلیں گوشداروک مردمانی ادب و اخلاقا بزانا اور عزتا، اور مستریں مردم دی عزتا بکن، اور چاہو تو کستریں مردم تو گندے، آئی سر ہم عزتا بکن۔ باز جوانیں گپ اتاں، باز سرپدیں گپ اتاں۔ لک منت وار۔ سلامت باتے سر، کل گوشداروکا پر مہر سلام۔ قدیر صاحب تقریباً 8 10 روچا پروگرام نہ بوتا، بارے من گوشتا منی ریڈیو والا تو من ریڈیو زوراں تاہاں ہمودا، بلے مرچی پروگرام نہ بوتا، من ریڈیو والا بوتا یا کہ منی ریڈیو۔ مئے کرا بجلی ءِ بحران ہم ہستیں، انو ایران ءَ چہ 10 میگاواٹ بجلی پیداک ایں۔ اور ادا جی ہاں۔ جی، جی۔ جی، جی۔ جی ہاں۔ بجلی دے۔ جی، انشاءاللہ۔ وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ گوالگاں نیشیں لیڑ و لیڑا زورنت۔ گوالگاں نیشیں لیڑا زورنت و میتگاں ہاتونیں جنین دارنت۔ میتگاں ہاتونیں جنین دارنت و گوالگاں نیشیں لیڑا زورنت۔ بزاں مزنیں مشکلاں طاقتور و زوراکیں مردم داشت کننت و گرانیں باراں جونگیں ہما لیڑا برت کننت و لوگا شیرزالیں جنین داشت کننت و ہر کس و ناکس ہر کار کت نہ کنتیں و طاقت و بود و برکت ءِ کار سرجم بوت کت نہ بیتیں ابید چہ ہاتونیں جنیناں، ابید چہ کلانیں مردیں۔ ٹیلیفون جڑتا چارنے کہ چک کجا چی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بینظیر گل تو شادی کرا۔ بینظیر گل نمبر ءَ تو اعلان بکن، من آود پلے پشتا ٹیلیفون پیداگاں۔ ہاں، ما کجا نمبر ءَ ما ٹیلیفون ہوار کنگا ہاں؟ جی سر، تو ہمے نمبر پہ کوئی اعلان کرتا، ہمیشہ من زانگا نہ ہوں، من جتا بلے من موبائل تا ہے، گوشے چارگا نہ ہوں۔ 0، بگوش گوا، 0852۔ 0825، تو بگوش۔ 0852۔ 0825، 52۔ گوں تو نبی۔ 411779، 411779۔ جی۔ 411779 ءِ سرا شما گوما جڑت کت کرے۔ 0852 مئے تربت ءِ کوڈ ایں او 411779 ءِ سرا شما گوما جڑت کت کنے۔ ہردیں کہ ٹیلیفون کہ بند بی کٹگ ءِ نیمگا روتے گڑا ہمے ٹیم ڈائل ءَ دبانے گڑا شما ٹیلیفون لگیتے۔ بینظیر چے گوشگ لوٹے منی گوہار؟ آواز صاف اش کرا؟ جی سر، مئے کرا آواز صاف ایں، تو دیم پہ دیما نشتے گپا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آواز صاف بی بی۔ مئے انجینئر ٹیم ءِ جہد انت کہ نشتگاں نوں الیاس بلوچیں پینل ءِ سرا، اودا وسیم اکرم ہم نشتا، اودا مراد علی مہر ہم نشتا کہ مئے آواز ءَ صاف و سلہی شمئے گوشانی ندر کنگا ایں۔ مرچی ما مسترینانی ادب و عزت و احترام ءِ بارہ گپ جنگا ایں۔ مسترینانی عزت و ادب و احترام ءَ شما چون گندے و آہانی پنت و نصیحت ءَ شما گوش دارے یا کہ نہ دارے و شمئے چاگرد ءِ توکا چون ایں؟ جی سر، مرچی تو جوانیں سرحالے سرا گپ و تران کنگا ئے۔ اے دور ءِ توکا ہمے وقتا مسترینانی کس عزت و احترام نہ کنت۔ مسترینارا کس گپا گوش بھی نہ دارے، مسترین سرپدی دیتا ایسا چڑی اسی تو اچا نظر ما وت بلدوں۔ بلے۔ او باید انت کہ مسترین عزت و احترام بکناں، مسترین گپا بزوراں، کامیاب بنت۔ او انو ما بچاراں کہ ما چہ پسے گپا بھی زگ نہ زوری۔ نہ زوریتے۔ جی ہاں، راست گوشے، راست گوشے۔ لک منت۔ جی۔ تو منی گا لک سلام ترا درائیں گزرکاں گڈے بار۔ ما لک نہ زوری۔ منی گوہار تو منا ہرچی گوشت کہ من ترا لک ءَ چہ گیش سلام دیں، تو پدا مرچی لک کتگاں۔ جی سر، ریال بھی ترا گڈے بار سلام سر بھی سلامت بات ہے۔ ہاں، لک منت وار، لک ہزار وار منت وار۔ جی، سنگینی گوہار بے نظیر گل مئے گوما جڑتگا، 0852411779 سرا یک ٹیلیفونی چہ رند پد رواں یک سوتے نیمگا شما تمام وشنود کنے۔ چارنے کے چک کجا چہ گوما جڑیت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، ایوب شاہ۔ جی سر۔ من چون زانت تو ئے؟ سر، تو بارے آیا برنامہ چون کتا، فون کرے تو رار پہ بیکار تو مہر آتی۔ جی، جی۔ تئی مہر سلامت بنت، گڑا مارا درد نہ رنجینا۔ بگوش چے گوشگ لوٹے مئے دیوانا؟ جی سر، تو مرچی احترام بارا اور کتا من خیال ہے میں اچھی شاگردان توکا پیرینانی احترام او کس نہ کنتے ہیں بوتا۔ بلے۔ ما گندے کہ ہر کس گوشی من بس وطن۔ مرچا کسا سر سوج نہ لوٹیں، بس ما وت، ما ہرچی کنیں، ما وت زانتکاریں۔ بلے۔ من دگرا چہ زانت نہ لوٹیں۔ من کلی اے ردیں عملے کہ من یک مردم وتی سوچ ءِ توکا داشتگ۔ اگاں وھدے مردماں کہ مستریں مردمانی گپ زرتا، ہر ٹیم ءَ سوبمند کامیاب بوتگاں۔ بلے۔ بلے یعنی نوکیں دور کہ اتکا کس کسی گپاں نہ زوریت، پیریں مردمانی گپاں کہ نہ زوراں، گڑا حال ہمیش انت مرچی چچو کشتا سر انت۔ اگاں ما پیریں مردمانی گپ بزرتیناں، منی خیال ءَ مئے چاگرد انگا چچو دیما شتگا۔ صحیح۔ بلے منی واسطہ پیریں مردمانی گنداں، ما سلام داں، ما آنی سلام ہم بھی الگ نہ کناں، مارا یک بدیں رنگے چاراں۔ ما نوشتہ کہ آ مئے مستریں، ما آنی عزت و احترام بکناں۔ آ چار روچ انامت، اگاں ما آنی عزت و احترام نہ کناں، آ چی دنیا را ما پدا رندا افسوس بکاں، ارے بلانی شو، بلے ما یار عزت نہ کو۔ صحیح گوشے، راست گوشے، لک منت وار آہگے گوما جوڑگے۔ سلامت بات۔ جی، ہست باتے، ہست باتے۔ مئے گوما ہمراہداری کنگا ات ایوب شاہ۔ گڑا رویں یک پربندے نیمگا، مارا ٹیلیفون ءَ ما بگوشاں کہ شما مئے گوما جوڑت کت کنے کجا نمبراں؟ مئے نمبر باز ارزان انت، 0852411779 سرا شما گوما جوڑت کت کنے۔ ما مجبوراً وتی موبائل نمبر کتاں بند کہ مارا بار بار ٹیلیفون پیداگیں اور مارا کہ ٹیلیفون کیتیں گڑا ما ڈسٹرب بیں، مئے چم گوں ہمانگو، حیال گوں ہمانگو باں۔ بلے جہد بکنیں کہ 0852411779 سرا۔ گڑا یک و دو منٹا اے پربندا گوشداریں، پدا کائیں شمئے ٹیلیفونا ہمودا ہوار کنیں۔ جی، لاڑو کہ لیلڑو لاڑو۔ اے پہ وشی ءِ ہاترا درشان بوؤکیں، جی۔ اے پہ وشی ءِ وہدا یا پہ وشی ءِ ہاترا درشان بوؤکیں تہرے کہ لاڑو، لیلڑو، لے لاڑے او لاڑو او دگہ ہمے وڑیں ہم ردیں، ہمے لبزاں گوں جتا جتاہیں رد و بنداں گوشگ بیتیں۔ چوشکہ پہ درور گوشنت کہ لیلڑو لاڑو، لیلڑو لاڑو، اچ وتی کاراں دل پشومان انت۔ کئے جتا تیرے، کئے جتا تیرے، مئے دلا چونیں آس و انگیرے، اچ وتی کاراں دل پشومان انت، لیلڑو لاڑو، لیلڑو لاڑو۔ او پلگدیں شاری، پلگدیں شاری، ما فقیراں تئی راہ سر چاری، اچ وتی کاراں دل پشومان انت، لیلڑو لاڑو، لیلڑو لاڑو۔ تو کدی کائے، تو کدی کائے، تو منی جان و ساہ و ارواہ ئے، اچ وتی کاراں دل پشومان انت، لیلڑو لاڑو، لیلڑو لاڑو۔ او ما شپ ءِ پاساں، ما شپ ءِ پاساں، ما شپ ءِ پاساں، کیل کتگ چندی ماہکان تاساں، اچ وتی کاراں دل پشومان انت، لیلڑو لاڑو، لیلڑو لاڑو۔ عاشقی کاراں، عاشقی کاراں، بے غمی یا گوں ہر غما ماراں، اچ وتی کاراں دل پشومان انت، لیلڑو لاڑو، لیلڑو لاڑو۔ مڑداراں شو ٹیلیفون مارا پکاراں، لیلڑو اچی رند، گڑا تو کائے کندانا ہو لے لڑی اللہ۔ لے لڑی اچی لیلڑو ہت، گڑا ما شو ٹیلیفون ہوار کنے، چارن کے چک کجا چے گوما جوڑتا اے ساعت و دمانا۔ جی السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ارے، تو کجا بوتگے منی سنگینیں گوہار؟ من سلامت بوتگیں، جوڑ وش، طبیعت وشی۔ تو زہر بوتگے، ٹیلیفون نہ کتا؟ جی سر، من دزگٹ بوتگاں۔ دزگٹ بوتگے۔ دزگٹی نے سببا من دیوانا ہت کت نہ بوتگے۔ نازش کہ مئے گوما ہمراہ داری کنگا انت۔ نازش، جی سر۔ نازش۔ جی، وش، برابر، ٹھیک وش۔ شکر، من ترا جستے بکناں۔ جی سر، یک جستے آزاد جست بکن۔ بلے راستیں، راستیں، تچکیں، تچکیں گپ بجن۔ الحمدللہ سر، من کچھی گپ جنیں، مطلب راستی منوکوں۔ اچھا، راستی منوکے۔ بندات ءَ تو بگوش کہ تئی اصلی نام کئے؟ اصلی نام اکبر۔ بزاں اے تئی نازش قلمی نام ہے، تئی اصلی نام دگرے۔ تو چون گوشے سر؟ منی دل انچو گوشگا ہے، منی ہما چھٹی اس نہ گوشاں کہ منی گوہار ءِ اصلی نام دگرے بی۔ بوت کن۔ بوت کن۔ گندے نا، تو بگن۔ نہ، ہستے، من ترا جستے نا۔ من ترا گوشگا ہستے نا۔ تئی اصلی نام دگرے نا۔ گوشاں نہ سر۔ ما گوشی گوں۔ بلی۔ اے نا، ما گوشی، ما گوشی۔ ما گوشی گوں، ما گوشی گوں۔ تئی پرائیویسی است، ما چہ انچو مسکرائی پہ مشکرائی کت۔ بلے نازش بگوش نا، تئی اصلی نام نازش ہیں۔ جی سر، من سک باز دوست بوتا نا۔ اچھا، سک دوست بوتا۔ قلمی نام کتا وتی۔ تو گڑا تئی نام وت پر بکتیں، پہ تو ماترا مہشتی آ ٹیم کہ من نام ہم وت پر کنا۔ پرچہ کہ آ ٹائم ما کسان بوتگوں۔ کسان نہ؟ آ پیداک بی مردم گپو نہ جا۔ آ ٹائم ترا بود لا نہ بوتا، اے چوشیں بود لا نہ بوتگے۔ آ ٹائم تو نہ زانتا۔ آ ٹائم مشی تو انچو بود لائقی نہ زانتا نا، نہ بوتگے۔ جاؤ۔ ما مسترینانی عزت و احترام و شرف بارہ گپ جنگا۔ منی گوہار نازش کہ باز دیراں پد اتکی کہ مارا باز وشی بی، سرپدی مردمے، زانتکاریں مردمے، ریڈیو شیدائی، ریڈیو گوشداروکے و شریں وڑیا ٹاپکانا ڈسکرائب کنے، بیان کنے، وضاحت کنے، مارا سرپدی دے۔ بگوش۔ اے سر، شمئے وتی لائقی کہ مارا دوست دارے۔ اچھا سر، مسترینانی عزت و احترام و المی، پرچے کہ مستریں مردمانی گپاں کہ ہستے سک باز وزن ما، آیاں کہ ہستے وتی زند توکا سک باز تجربہ کتا۔ اور بلوچ ہم گوشتا کہ پیریناں چادر لمبا بند، پیریناں ہمے واسطہ چادر لمبا بند کہ پیرینانی کہ ہستے تجربہ یا کہ ہما زانتکاری کہ ہستے سک باز۔ نی انسان ہما وھدا کہ ہستے کامیاب بی، سوبمند بی، آ کہ ہستے وتی مسترینانی ادب و احترام کن و مسترینانی گپا کہ ہستے پنتا زورتی۔ بلے انوگیں دورا ما بچار، ہمے چاگرد مردم گیشتر نوجوان گوشی کہ ما وت کہ ہستے زانتکار، ما وت سرپدی مردم، ما کہ ہستے دنیا دیستہ، ما ٹیکنالوجی گوں ہمگرنچ، ما مستریں مردمانی گپا کہ ہستے ہچ رنگا نہ زورا۔ وڑی وڑی قوم، وڑی راج، وڑی چاگرد کہ ہستے ہچ رنگا دیمروی کت نہ کنت۔ ما وھدے پیرینانی ادب و احترام بکن یا کہ پیرینانی ما عزت و احترام بکن، آنی پنتاں کہ ہستے بزور، گڑا کہ ہستے ما سوبمندی نیمگا کہ ہستے جنزان با۔ ما لوٹی کہ ما وتی مسترینانی کہ ہستے ہچ رنگا کہ ہستے ادب و احترام بکن، آنی شریں وڑے بھی مدد و کمک بکن، آنی دیوانا کہ ہستے ہم منند، آنی گپاں کہ ہستے بزوراں۔ آہانی مدد و کمک، آہانی دیوان ء دارگ انت و آہانی گپانی گوش دارگ انت و آہانی گپانی زورگ انت۔ اے منی ہیالاں چہ تو شرتریں بلے مئے چاگرد ء کہ ہستے مستریں مردمانی ہما پنت و نصیحت کہ ہستے آ زورگ بنت، آیانی کرا کہ ہستے ماس پیرینانی نندگ بنت، آیانی دیوان کہ ہستے گوش دارگ بیت۔ بلے بازیں جاگہ کہ ہستے ہما پیریں مردماناں کہ ہستے حساب بھی نہ کننت، تو چی زانے، تئی دنیا کہ ہستے دگہ وڑ گوستہ، مئے دنیا کہ ہستے دگہ وڑ گوستہ، ما گیشتر کہ ہستے زانتکاراں۔ تو چون زان؟ اے گیشتر نوجوان ہمے وڑ مردم، ہمے وڑ گوشنت۔ مئے دوستے ہستے، ہرچ گپے تو گوشی، تو چون زانت؟ نوں من ترا گوشیں، تو چون زانت؟ تو مطلب سر؟ انچو مقصد تو انچو گپ جنگ ء نا، تو اشانی کرا نندگا چہ مارا پائدگ رسیتیں۔ ما گوشی تو چون زانت کہ اشانی کرا نندگا چہ مارا پائدگ رسی؟ اچھا، کہ سر کہ زانتکاری مردم ات، زندہ کہ ہر وڑیں کہ سکی سوری، تجربہ چہ سک باز کتا پیرینا۔ جی، جی، لک منت وار، باز جوانیں گپ جت۔ ہزار جست تو اشتا منا ہزار جست بکن، بلے من ترا یک جست کتا، دگہ 999 توکا ہنگا یکے کم کنا، 998 جستے سرا واما، اور دگہ یک جستے ہنگا ترا کنا۔ بکن سر جست۔ ہاں، آ جست ایش انت کہ ٹیلیفون انو کہ ما پی ٹی سی ایل نمبر ہوار کتا، ادا مئے آواز ساپ و سلہی ء پیداک انت شمئے کرا؟ جی سر، من باز وشی بیت کہ تو پی ٹی سی ایل کہ ہستے فون گرے، پرچے کہ آواز کہ ہستے ساپ و سلہی کیت، مردم کہ ہستے شریں وڑی کالرانی گپاں کہ ہستے پہمیت کت کنت۔ اے موبائل سرا کہ ہستے اش رنگ پامال نہ بیت، ڈسٹارشن کیت۔ انگریزی، اچھا، اگر تا نو ہمے واسطہ کہ ہستے پی ٹی سی ایل گرے، مارا سک باز وشی بیت، گپ خبر کہ ہستے ساپ ساپ مارا سر بنتی۔ دگہ سر یک دستبندی، یک ریکویسٹے شما کناں۔ بلے، بلے، بگوش۔ جی، جی۔ اچھا سر، ما گوشاں کہ سوشل ویلفیئر نیمگا یک سینٹر پچ کنگ بوتا کہ اودا کہ ہستے اسٹوڈنٹاں، نودربراں کہ ہستے مفت وانگ بوتا، اودا کہ ہستے کسانیں وظیفہ ہم دیگ بوتا۔ نوں ما لوٹاں کہ اے وڑیں سرپدی کہ ہستے ریڈیو پاکستان تربت کہ ہستے مارا بدا، پرچا کہ مئے ہما نیزگاریں کہ ہستے اسٹوڈنٹ یا نودربر ہستا، آ لوٹاں کہ میں ہمے وڑ سینٹراں کسے ایڈمیشن یا کہ داخلہ بزوراں، آ کسے آئی توکا کسے سرپدی زانت کسے نیست۔ وھدے کہ سوشل ویلفیئر یک کارستے یا کہ کسے کارمستری کسے شما ریڈیو پاکستان ءِ کار ءَ مہمان کنے اور شریں وڑے ما سرپدی رسی تاکہ ما اے وڑیں سینٹر ءَ کسے ایڈمیشن بزوراں وتی وانگ ءَ کسے دیما برت بکناں۔ جی، جی، باز جوانیں رنگے تو گپ جت۔ وڑے کہ آ کسے جی، قدیر لقمان منی ہمنا۔ تو اگر آئی ءَ کارے تو جی، جی۔ جاگہ دی مہمانی کنے، جی۔ مارا باز سک باز وشی۔ جی، جی، قدیر لقمان صاحب۔ قدیر لقمان صاحب ءِ نمبر ءَ من ٹرائی کنیں، اگاں لگت گڑا آئی ءَ را تو ہم تچک ءَ تچک جست کت کنے مئے دیوان ءِ توکا، بلے نمبر گوشی کہ من سوئچڈ آف اوں۔ گڑا ما وتی موبائل بند کت نا، اے ٹائم ءَ فلائٹ موڈ، بلے ما جہد کنیں، بلے ما اے گپ ءَ ترا صدقی دیں کہ مئے ریڈیو ءِ توکا اے بابت ءَ شمارا معلومداری دیگ بوتا، بلے پروگرامانی توکا انا، نیوزانی توکا۔ بیگہ ءِ چنگ۔ تو من نیوز گوش نہ داشتگاں۔ ہاں، گوش نہ داشتگاں۔ نوں آبدہ بچن ما سرپدی دیں، بلے اصل ایشیں کہ ما، اے کدی بوتا، کدی لقمان ءِ، کہ آبدہ اے نہ سر، اے یک سوشل ویلفیئر ءِ یک سینٹر پچ کنگ بیت، کمپیوٹر وانینگ بیتی۔ جی، جی۔ کمپیوٹر وانینگ بیتیں۔ سر، تقریباً 2 ماہ سرا یا کہ 4 ماہ سرا، 6 ماہ سرا کورس کنگ بیتی اودا۔ اودا کورس کنگ بیتی اودا، مقصد اے معلومداری کہ بوتگاں، اے وہ ہستاں، مئے کرا نیوزانی توکا ما جہد کنیں کہ بانداتی روچا آنا کلیکٹ بکنیں و آہانا بیاریں، شمارا ہم سرپدی بدیں اور ما جہد کنیں کہ مارا اپڈیٹ کنگ بیت تاکہ ما سرپد بباں۔ جی، جی، بالکل، قدیر لقمان ءِ گوما ما ہم بلکنا حال احوال کنگ ءِ جہدا کنیں، تنا وہدا تک تو ہم اسٹے ٹیون ءِ رنگ روگا ایں، بلے چست نہ بوگا ایں، نزاناں دزگٹی و دز گٹیانی سببا مئے گوما بلکنا جڑگا نہ انت قدیر لقمان۔ سر، دگہ ٹائم ءَ مسئلہ نہ، بلے مارا بزاں اپڈیٹ برسیت۔ جی، جی، ضرور، ضرور، ضرور رسیت، ضرور۔ جی، جی، ضرور رسیت۔ لک منتوار، لک منتوار قدیر لقمان مئے ٹیلیفون ءَ را اٹینڈ نہ کت، کال ءَ را اٹینڈ نہ کت، 0852411779 ءِ سرا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہلو۔ من گپ نہ جنیں، تو وت گپ بجن، وتارا وت گوش دار۔ تو من ترا ہبر دیگا نا، من چتو چی ترسی، ترسگا کہ تو منی جندا ہبر مدیے۔ ہاں؟ نہ، ما کم کہ تو آواز غلط بھی روگا ہے نا، ما جلدی جلدی کو نہ۔ انا، انا، من نہ گوشتا کم میں بگا، ما وترا ہچ نہ گوشتا۔ ہاں، تو وت زانت من غلطی کاری کتگ انت۔ ریڈیو آواز ءَ فل کتگ، گپاں۔ نہ چو اپلو جائز بوگ بلائیں۔ انگریزی۔ جی۔ نہ، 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 نہ۔ ہاں، ہاں، برے برے مردم انگریزی گوشاں اپولوجائز نا، اور بلوچی گوشاں رندا پوہ سرپد بوگ، رندا مارگ، یک چیزے را مارگ کہ واقعی انو من ریڈیو ٹیلیفون کتا، من گپ جنگا، پر منی آواز ریفلیکٹ بوگا منا رسگا، گڑا گپ نہ بیتیں پدا ڈولا۔ جی ہاں، بگوش چے گوشگ لوٹے واجہ؟ واجہ من طرفا جاوید صالح باز باز سلام برسی۔ وعلیکم السلام، جاویدی دست ٹال بو۔ او عبدالباقی جاپان ءَ من طرفا باز باز سلام برسی، ہر وقت ریڈیو اسٹیشن ءَ کہ ہر شرے شرے گپ کا، گندے نا۔ یعنی وزنداریں گپا۔ جی، بالکل۔ تو ما چون؟ یہ ایف ایم ءَ گوشدارگا، ایف ایم ءَ بیگاہ 6 بجہ تا 8 ءَ گوشدارگا۔ اے ہر وھدی چینل توکا کیت منا ایشی گپ سک وش با، یعنی سکیں زانتکارے۔ ہر وقت یہ حوالے بیت۔ جی ہاں، سکیں زانتکارے، سکیں سرپدی مردمے۔ او عبدالباقی جاپان ءَ چہ بازیں چیز ما ہیل گپتگ و ہیل زرتگ و ہیل زوریں۔ و انچو کہ ترا دوست بیت و آئی ءِ تعارف کنگا ءَ ما ہوں آئی ءِ ساڑاہی لبزاں گوں ساڑاہیں کہ بچار مردمے توکا علم کہ بیتیں، آئی ءِ گپاں چہ زانگ بی، اے گپ دوست دارگ بنتیں۔ جی، لک منت۔ لک منت، لک منت وار آہگے گوما۔ سلام کا دعا گوشداروکا۔ جی، جی، وعلیکم السلام، وعلیکم السلام، آہگے گوما جڑگے گوں دلے جہلانکا منت وار۔ نوں ما ہچ وڑیں ٹیلیفون آوار نہ کنیں، تچکا تچکا ایں شمے موبائلی کلوہانی نیم۔ بنداتی رنگا مارا گوشیں کہ السلام علیکم مہروانیں استاد، من تئی کستر ریاض راز چہ شادی کورا چہ گوشیں کہ قدیر جان تئی سرحال سر و چم و تو جوڑ و وش ئے و سلام سرکاں کل گوشداروکانا سلامت بات ئے۔ جی سرحال بارہ تو ہچ گپ نہ جتگ ات۔ و ہمے داب و مارا گوشیں کہ تئی آواز سک صاف ایں و آواز مارا سلئی ءَ رسگا انت و سر بوگا انت۔ کئے گوشگا انت؟ گوشگا انت کہ منی براتک قدیر لالا چون ئے تو؟ من ندا ناز۔ ندا ناز تئی لک منت وار سرپدی دیگے، آہگے گوما ہمراہداری کنگے۔ سر آواز پیداکیں ماشاءاللہ سک صاف ایں۔ کئے گوشگا انت؟ ہاں، دشت وڈے بازار چہ کوثر کریم گوشگا، بلے مرچاں چو بے تحمل بوتا کہ بالکل تحمل نہ کن کہ من چار لفظ بلکاں راہی بکناں و مارا سرپدی بداں۔ و من مہر جان، مہر و ملک جان، پدا ایشانی میسج زانے چون انت، دو مہر جان و ملک جان ء ایشانی میسج ہما پیش ء میسج ہیں، اے زورن دستا جو سربرا ایر کنن، زوری دیاں۔ زوری دیاں پدا برزا آپشن ء اولی و ڈیلیٹ ہیں و دومی پدا سلیکٹ ٹیکسٹ ہیں۔ ہمیشی را سلیکٹ کناں، ہمک روچ دیمی دیاں۔ بلے شر کناں۔ اے ہوں شریں ہبرے۔ اور گپ یکے نہ گوشیں کہ چا پلیں سری کلگ ء۔ او السلام علیکم برات قدیر واحد، مدام سلامت بات ئے۔ آواز ماشاءاللہ سک شوقیں۔ اے مرچی گوشگ ء، آرچی بھی گوشتگی آواز ماشاءاللہ سک شوقیں۔ ہاں۔ جی۔ اے دیمترا گوشگ ء کہ ما ہر وہدا گوں اما جان ء نشتگاں، تئی شوقیں پروگرام ء گوش دارگ ء۔ من نہ گوشت اما جان ء بگو منی واسطہ روپگ جوڑ کن، منی روپگ ہلاس بوتگاں، ما وت روپگ بنائیناں۔ ہاو۔ شکر شمئے زمانگ ء مردم۔ بلے مزاق کناں، مسکرا کناں، شما بلے نشتگے نا، ادے مردم سک زبراں، کوہ کچگی جاوید نا مردماں کہ اودا پیش ریدگیں پیشی بی، ریدگیں پیشا چون زاناں؟ ایشی اے دوئیناں چو ڈھک دیاں نا، چو چکنتے۔ اے کہ چک داں، گڑا بزاں ریدگیں۔ آ کہ سیدھی گڑا سورگیں۔ گڑا ریدگیں و سورگیں ء فرق اش انت۔ و ریدگیں پیشے ساد سک مہر محکم بیتیں و ریدگ بیتیں و یقیناً محکم بیتیں، مضبوط بیتیں۔ نوں ما گوشی داراں ما ہوش براں ما بند، ہوش بر یک ہشکیں سادے کہ جلدی سیدھی دا۔ باراں، باراں، باراں ما ہوش براں ما بند و دور سریں کورا ما دار۔ بلوچی بتلاں۔ بلے شمئے لک منتوار، ما لوٹیں کہ گوں شما ہم گپ و تران بکنیں، شمئے کلوہانی ہمراہی ء۔ سنگین شاہ کلانچی چا کجا چی؟ کلانچ ء چی؟ یقیناً سنگین شاہ کلانچ ء، گڑا کلانچ ء چی مارا میسج راہی کن۔ آ گوشیں کہ قدیر واحد، مارا ہچ چیز نصیب ء نیست و مارا پہ دروگ رد دیگ ء انت۔ و ریڈیو تربت ء چہ بجلی ء کوراس انت و عوام و چیزا فقیر انت و وتی رب ء بچارت۔ اگر ریڈیو شر شر ء پچ بہ بیتیں یا مکمل بند بہ بیتیں، مارا کلاگ و مزور ات و 78 سال انت ما گوں دروگاں برداشت۔ منی گوار جذباتی مرچی۔ نا، نا، سنگین شاہ چوشیں ہبرے نہ۔ تو گوشگا کہ مارا رد دیگا ہاں، 78 سال انت کہ ما ایک مذاق کنگا، بلے ریڈیو لین است، زکی لین یک سیکنڈ ہم نشتگا۔ جاوید، اے وی آئی پی فیڈر نا، ادا و لین بیتیں۔ جی، 434 ٹیلیفون ہوار نہ کن ادا چین۔ وہد بوتا ہلاس، تئی کلو یا ٹیلیفون گڑا ہمودا کہ گوشگ بی۔ راشد گلزار گوشیں کہ مستریں مردمانی ادب و احترام کنگ و آہانی کرا نند و نیاد و آہانی دیوان کنگ و اژدری انت، آہانی گوما دیوان کنگ اژدری، آہانی گپ گوش دارگ المی و اژدری انت۔ و آ مردم وتی مستریں مردمانی گپاں زوریت، گڑا عمل کنت، آہانی گوما ادب و اخلاق ء پیش کیت انت، گڑا مردم سوبمند بیت انت۔ بلے مرچی باندا چش کنگ بوگا نہ انت۔ مستریں مردمانی بلکنا احترام بوگا نہ انت۔ راست گوشے تو، راشد گلزار آہگے گوما ہمراہداری کنگے۔ شکیل حاصل ء کلوہ اتکا، آ گوشیں کہ سلام قدیر جان، جوڑ و وش ئے۔ من شکیل حاصل چہ چکلی کلانچ ء چہ شمارا یاد کنگا ہاں و من ترا اے حال دیگ لوٹاں کہ چکلی کلانچ ء تئی آواز صاف و پلگاریں وڑے ء پیداگیں۔ جی، مرچی تو یک جوانیں سرحالے ایر کتا کہ مسترینانی ہبر ء زورگ ء باروا انت، بارہ ء انت۔ و بلوچی ء بتلے است کہ پیریناں چادرے لمبا بنت۔ اگاں ما اے بتل ء بچاریں، گڑا مئے واسطہ یک ارزش داروکیں بتلے و چوناہا مستریں مردمانی وتی زندگی ء روچ وارتگ انت و آہاں اے زندگی مارتگ۔ اگاں کسے آہانی ہبراں بزوریت، گڑا الم ء کامیاب بیتیں، سوبین بیتیں۔ چہ مستریں مردمانی دیوان ء نندگ ء مردم باز ہبر در برت کت کنت انت و اگاں کسے آہانی یا آوانی دیوان ء بنندیت، گڑا آ گپ زانت و وش ہبر ہم بیت کت کنت انت۔ و مارا لوٹیت کہ مستریں مردمانی عزت و احترام ء بکنیں۔ تو مسترینانی عزت و احترام ء بکن، گڑا کسترین تئی عزت و احترام ء کننت۔ حضرت علی ء قول انت۔ منی نیمگا چہ درستیں گوشداروکاں سلام۔ باز جوانیں سرپدی ء میسج کلوہ راہی کنت۔ شکیل حاصل چہ چکلی کلانچ ء چہ، میران ارمان چہ شادی کورا چہ دیوان ء دوست دارگ ء گپڑے سلام وتی دوست و دوزواہاں دیگ ء انت۔ سلام شت و سر بوتنت۔ ہمے دابا نور تجابان ء چہ دیوان ء دوست دارگ گوشدارگ ء ناکو گوشتگ منا، گڑا منی برازتک یا منی گوہارزتک اللہ ترا سوبین بکنا۔ ایوب شاہ چہ تجابان چہ ٹیلیفون ہم کتگا، دیوانا باہر ہم زورگا انت۔ 434 ءَ منی تام کشتا، بلے ٹیلیفون ہوار کنگ نہ بنت۔ جی، مارا یاد کنگا ایں، گوشی، شاری گوشی، شاری ترا دلگوش ایں۔ شاری تی لک منتوار، تو دلگوش ئے منا۔ او ہمے دابا بانی ءِ کلوہ ہم اتکا، مرچی کمکے چو دراج برتریں۔ السلام علیکم، گوشیں قابل احترام قدیر صاحب، مدام وشیانی منگیراں باتے۔ جوہیں بابرکت روچ ترا مراد بات۔ و مستریں ادب و احترام مارا شمارا کنگ لوٹی۔ و مئے لوگانی جلواہاں مستریں مردم سر و سوج بگر و چہ مستریں مردمانی آہانی گپاں، آہانی گپ پہ مئے واسطہ قیمتی ئیں گپ باں۔ وہد ہلاسیں، قیمتی ئیں گپ باں۔ بالکل راست گوشے، تئی پیغام باز جوان ات، بلے شاری تئی لک منت وار، وہد بوتا ہلاس۔ ماہپری چہ جمکا مارا یاد کنگا ایں، شفیق حسین مارا یاد کنگا ایں۔ و ہمے دابا بازیں گلیں گوشداروکاں یاد کنگا آں، بلے آہانی کلوہ پش کپتاں۔ لوٹیں اجازت، اللہ گنج رحمتانی ساہگا باتے۔ انشاءاللہ کہ زندگ بیں، دو روچا چہ پد گندگ بیں۔